بہت روزان وانی گنڈ کیمو ڈسٹرک مے کلگوم وانگڈ یہ زت چول دونوے ہاتھ چول بنا سبزی ونکین تیار لڑ ونکین تیار وانگن ہری مرچ تیار ونکین بڑ محنت کران پھول گوپی تیار ونکین رازما بین تیار ساؤتھس مز گئی کشر آل گوڈنچ سانی یپر یہ کنال اخ وسان چیف صوبس وون اس تم دب ان شاء اللہ الرحمن بہت کر مدد تم دب دمو تہ فیسلٹی آب یپر وسان ات آب ات گھ روزن بہونی رتن آب گوڈنچ سبزی تیار کران بد ہاک سہ مارچس مز تیار گھن تم سات کن ہاک تیار سون ہاک تمام ضلع تحصیل مز واتن لڑ اس ساروی کھت بوڑ فصل زن ژتجی پنژہ ترہ کوینٹل پر ڈے نیران گام مز تی من ڈسٹرکن گھن سپلائی ات مجھے اننت ناگ کلگام ڈورو ویری ناگ کوکر ناگ ترال پلوامہ شپین تمام ڈسٹرکن گھن سپلائی لڑ سیچ بنا مرژان تھل وانگن تھل شملا مرژان تھل بنا ونکس فصل لاگو سہ لاگو گنڈ تھل ان شاء اللہ رحمان اس ساروی کھت بوڑ فصل جد اجداد سون یہ کار کر اس کیا کرنے بہت مے پتہ کی پانس بہ کر حالس پن حساب مت گئی پنژہ وری کر یھان باقین گامن تمیک فائدہ واتن تم تی یھان یہ سبزی بنا سون مقصد یہ بے روزگاری گئی زیادہ یم گام دہ اند پکس اند کن تو یہ گھس یہ سبزی بنا تو یمن تہ ملہ روزگار